الیکشن کمیشن ءَ گوں شمارا جم نہ کنائینگ ءِ سرا قومی ءُ صوبائی اسمبلی ءُ سینیٹ ءِ 139 اراکین رکنیت معطل کتا۔ الیکشن کمیشن ءِ ردا سینیٹر عبدالقدوس، سینیٹر قاسم ءِ رکنیت معطل کنگ بیتا۔ قومی اسمبلی ءَ 15، بلوچستان اسمبلی ءِ اراکین ڈاکٹر مالک بلوچ، مجید بادینی، ظفر اللہ زہری، عبید گورگیج، اوزاد گل شاپی ءِ رکنیت گوشوارہ جم نہ کنائینگ ءِ سرا معطل کنگ بیتگ۔ الیکشن کمیشن ءَ گوشوارہ جم نہ کنائینگ ءِ سرا قومی ءُ صوبائی اسمبلی ءُ سینیٹ ءِ 139 اراکین رکنیت معطل کتا۔ الیکشن کمیشن ءِ ردا سینیٹر عبدالقدوس، سینیٹر قاسم ءِ رکنیت معطل کنگ بیتا۔ قومی اسمبلی ءَ 15، بلوچستان اسمبلی ءِ اراکین ڈاکٹر مالک بلوچ، مجید بادینی، ظفر اللہ زہری، عبید گورگیج، اوزاد گل شاپی ءِ رکنیت گوشوارہ جم نہ کنائینگ ءِ سرا معطل کنگ بیتگ۔